اے وہد ءَ وش نیوز ءِ سی ای او احمد اقبال بلوچ مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ آئی ءِ گوما گپ ءُ تران کنیں کہ چونکہ یک انچیں افسوسناک واقعہ ءُ دلپدردیں واقعہ پیش آتا، ما لوٹیں آئی ءِ موقف ءَ بزوریں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وش نام بات۔ جی۔ واجہ، مروچی اے جو واقعہ پیش آتا سول ہاسپٹل ءَ نرسز اور ڈاکٹرز آناں چک انچو بے یار ءُ مددگار یل داتگاں، آیانی روگ ءَ گوں دو چکاں وتی ساہ داتگ۔ ما لوٹیں شما وتی موقف ءَ بدئے۔ تئی مہربانی باز، یک انتہائی سنجیدہ اور انتہائی کربناک، انتہائی افسوسناک صورتحال ءِ سرا تو منا زرتا اور منا گپ کنگ کپگے۔ ما باز حیران آں، بلوچستان ءِ بجٹ، بلوچستان ءِ وزیر اعلیٰ، بلوچستان ءِ لشکر ءِ وزیر، بلوچستان ءِ اپوزیشن پارٹیز، بلوچستان ءِ مزنیں مزنیں سیاستدان، بلوچستان ءِ مزنیں نواب و سردار اور درا مردم ای معاملہ ءِ توکا منی خیال ءَ یک جرمدار حیثیت ما ایشی ءَ تصور کناں کہ آ جو استاں بلوچستان ءَ سیاست کناں اور بلوچستان ءِ مخلوق ءِ سرا اکرے مزنیں ظلم بیگے، ما اے سرپد باں کہ آ اے جرم ءِ برابر شریک استاں۔ اے معمولی گپ نہ کہ یک ہسپتال ءَ گونڈیں چک آئی سی یو ءِ انٹینسیو کیئر ءِ، انٹینسیو کیئر چیا گوشاں؟ انٹینسیو کیئر گوشے انتہائی احتیاط والا جاگہ، اے کوئی عام مریض نہیں، اے چک گونڈیں چکاں نوکی دنیا ءَ چنا چم پچ کتا، اے کجا ظالمانی دستا کپتگاں، اے کجا مجرمانی دستا کپتگاں۔ اشانی گونا اے طریقہ کار اختیار کنگ بیتے کہ جناب وتی وت موت جنگ ءِ توکا، وتی ذاتی رنجش ءِ توکا شما اسپتال الدئی روے، شمے توکا چے قابلیت استیں؟ شما چون ڈاکٹر بنت کہ شما تو یک کسائی ءَ چی بھی گندترے۔ کسائی بھی اگر جانور ءَ ذبح کاں تو آئی ءَ یک برے آپ ءِ وارنی کھرا آئی ءَ کشی۔ اے شما چونیں ظالم، چونیں، من الفاظ نیست کہ ما شان بگوشاں کہ اے اکتریں مزنیں واقعہ اے، اے کسانیں واقعہ نہیں۔ بالکل۔ بلوچستان ءِ توکا مردمانی ہچ قدر نیست۔ مست شدہ لاش ادا جو ہستے مسنگ پرسنز ہستاں، ادا ہما مردم اسپتال ءَ روگیں، آئی علاج، ہما مردم گونڈیں چک معصوم کہ ادا قانونی ءِ سرکار ءِ چی کوتاہی، چی کہ ما بلوچستان ءَ واجہ ہر وہدی گندیں کہ ہر جگہ ءَ یک مافیائی موجود ایں، چاہے ٹیچرز ایسوسی ایشن بہ بی، چاہے ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بہ بی، نرسز بہ بیاں، ادا شما اے جو مافیا جوڑ بوتگ ءَ، ایشانی توکا شما سرکار ءِ چی کوتاہی سمجھے؟ بچا، سرکار جو استیں، آ درا مافیا ءِ گرودار ءِ واسطہ سرکار ءِ توکا کایاں۔ جی۔ اور ای ادا تو مافیا تو یک باز کسانی لفظے، مافیا تو یک کسانی لفظے، مافیا تو وتی جرم کاں، لیکن ای تو یک قتل ایں۔ اور اے قتل ءِ الزام کئے رسی؟ ہما بلوچستان ءَ اون کنگ ءَ، ہما جو وزیر اعلیٰ بلوچستان ءَ، ہما جو ذمہ دار آں، ہما جو ہیلتھ ءِ ذمہ دار، ہیلتھ ءِ منسٹر آں، اے اشانی سرا اے ذمہ داری کئیت۔ اے خالی مزنیں گاڑی ءَ نندگ ءَ سوار آں، اے خالی وتی گد ءُ پچانی توکا اے سیاہیں چشمہ تسبیح دستا کنگ ءَ اے تیار آں۔ اے مردمانی درد ءَ نہ مارگ ءَ آں کہ مردم چے مصیبت ءِ توکا استاں۔ مردمانی توکا چے پرابلم استیں۔ ما تئی پروگرام ءِ حوالہ ءَ چی چیف جسٹس آف پاکستان ءَ گوشاں کہ ایشی ءِ سرا ایکشن بزوری۔ ما چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس ءَ گوشاں آ ایکشن بزوری، سپریم کورٹ ءِ چیف جسٹس ءَ گوشاں آ ایکشن بزوری۔ بلوچستان ءِ تک تو ہر یکے مادر پدر آزاد ایں۔ بابا، یکے ءَ تو جنے کہ بابا، اے مسنگ پرسن ایں، ایشی ءَ جو استیں، ایشی ءَ قتل کتا، ایشی ءَ ڈونگی کتا، اے ملک دشمن ایں، آئی ءَ بھی شما کشے۔ یکے ءَ چست کنے، غائب کنے، بھائی، اے مسنگ پرسن ایں، اے خبر نہیں کجا شتا، آئی ءَ بھی شما غائب کنے۔ اے و نوکیں چکاں، اے و نوک ننکاں، اے و طفلاں، اے معصوماں، اشانا چے خبر؟ اے کہ ما کجا ظالمانی دستا اتکگیں کپتگیں۔ اے نرسانی، ڈاکٹرانی مسئلہ، اشانی خلاف ایف I R be be, they will be hanged. جی۔ اے ہما مات ءَ جست بکن، ہما پت ءَ جست بکن کہ ہمائی چک مرتا، اے انٹینسیو کیئر ءَ شما یل دئیگے، چکانا روگ ءَ اے کنا، اشانا تو ما گوشاں کہ سخت ءَ چہ سخت سزا ملگ لوٹی۔ اور من تئی پروگرام ءِ توسط ءَ چہ جنرل عاصم غفور ءَ گوشگ لوٹاں کہ آ بھی ایکشن بزوری ایشی سرا، جو بلوچستان 12 کور ءِ جو مئی جنرل ایں، آئی ایشی سرا ایکشن زورگ لوٹیت کہ بابا اے مذاق ایں، اے بلوچستان ءِ عوام ءِ گونا اے مذاق بیگ ایں کہ پورا جناب عالی ڈاکٹر اسپتال انچے خالی آں۔ جی۔ اے تو مسنگ، ایشانا تو ہچ جرم نہ کتا نا، اے تو مسنگ پرسن نیا نا، اے تو بی ایل اے مردم نیا، اے مردم تو جناب اینٹی اسٹیٹ مردم نیا نا، اے تو مردم بس، اے تو چکا معصوم آں، ایشان تو انگا دنیا نہ دیستا، ایشانی سر بھی ظلم بیگ ایں۔ تو ایشی چہ طے ہمے بی کہ بلوچستان ءِ توکا مردمانی ہچ قدر نیستیں۔ مردم آنگو میرا اشان ہچ قدر نیستیں۔ اور واجہ گڑا اے جو نیکیں یک پروفیشن ایں، ایشی توکا بھی شما سمجھی مئے صوبہ ناکامیاب بوتا؟ بیٹا گپ ایشیں کہ یک مردمے وتی دفتر ءَ موجود نہیں، یک مردمے وتی اسپتال ءَ موجود نہیں، یک مردمے وتی ڈیوٹی ءَ نہ دیگ ایں، تو they are criminals۔ جی۔ معذرت ءِ گونا۔ اے تو وہی ایک ذمہ داری مزور کہ بابا من کت نہ کناں، من لائق نہ آں، من قابل نہ آں، من اے ذمہ داری نزوراں۔ اور اگر تو گوشے کہ بابا منی شو قصور نہیں، ہمائی قصور ہستے، آئی سرا سرکار، آئی سرا قانونی ایکشن بزوری نا، پبلک بگندی۔ جی۔ پبلک بگندی۔ انی پدا اشانی بھی ما تو مسنگ پرسن کیمپ ءَ برو بنندا کہ بابا اے جو ہستے چک مئی اسپتال انٹینسیو کیئر توکا جو ہستے، اشانا کشگ بوتا۔ اے وہ بربریت، ظلم ایں۔ جی۔ مئی جو سی ایم بلوچستان ہستے، صرف فوراً پریس کانفرنس بکن اور آئی ترجمان ہمیں جو بی بی ایں، چے نام ایں آئی ترجمان حکومت بلوچستان، فرح عظیم شاہ۔ پریس کانفرنس بکن، فرح عظیم پریس کانفرنس بکن۔ جی۔ سی ایم بلوچستان فوراً پریس کانفرنس بکن۔ ایشی سرا جو مئی بلوچستان ءِ جو انسانی حقوق ءِ مردم آں یا پاکستان ءِ انسانی حقوق ءِ مردم آں، ایشی سرا ایکشن بزیراں۔ جی۔ اے مزنیں غفلت ایں۔ واجہ ہر 3 ماہ ءِ سرا ڈاکٹر ایسوسی ایشن بہ بی، ینگ ڈاکٹر ایسوسی ایشن بہ بی، پیرامیڈیکل سٹاف بہ بی، اے ہر 3 ماہ ءِ سرا جب شنی دل گوشی ریڈ زون ءَ نندا، پریس کلب ءَ نندا، وتی مراعات ءِ واسطہ، وتی تنخواہانی بڑھائینگ ءِ واسطہ اے زہرشانی کناں نندا۔ انو جب اشانی وتی ڈیوٹی دئیگ ءِ ٹیم بوتا، اشانا انچو وتارا جیسے سبکدوش کو، جیسے اشانی پشت ءَ زندگی اشانی گونا منسلک نہ ایں، جو کہ اشانا انتہائی نگہداشت وارڈ ءَ داشتگا۔ گپ ایشیں، حیثیت چیئرمین وش نیوز ٹیلی ویژن، ما ٹیچر ایسوسی ایشن ءَ بھی کور کنیں، ما ینگ ڈاکٹرزانی مسائل ءَ بھی کور کنیں، ما درستانی مسائل ءَ کور کنیں۔ جی۔ لیکن اے قیمت ءِ سرا مارا جو ہستے نا گوارا نہیں کہ کسی طفلے، کسی زاگے، آئی ءَ تو آ دنیا ءَ رخصت بیگی اور وتی مراعات، وتی معاملات، وتی دنیاوی چیزے واسطہ کنگے۔ ڈاکٹر آئی زیب نہ داں۔ اے ڈاکٹر نہ آں۔ جی۔ They are not doctors۔ ڈاکٹر یک رتبہ بی، ڈاکٹر یک مزنیں درجہ کار بی، ڈاکٹر جو ہستیں، آ تو بسند کہ خدایا آئی ءَ انچیں اختیار داتا کہ آئی دست انسان زند ہستیں۔ آ معمولی مردم نہیں۔ جی۔ اگر یہ نندا اسٹرائیک کنا، کسانے کسانے ابر سے جنگ کنا، تو they are not doctors, they are butchers۔ یہ قصائی ہیں۔ یہ ہچ ڈاکٹر لائق نہیں ہیں۔ ڈاکٹر تو یک نرم دل مردم بی، ڈاکٹر تو یک انکسار بی، اے انکیوبیٹر ءِ توکا کسانے کسانے چک جو ہستاں، نشت واب آں، اشان ہچ خبر نہیں، یک مردمے ذمہ دار آنگو نہیں۔ باندا ہمے گوشا بابا ایشی دل خراب بوتا، ایشی طبیعت خراب بوتا، ایشی فلانا خراب بوتا، اے مرتا شتا۔ نا، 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 یہ کرمنل ایکٹیویٹی ہے۔ This government of Balochistan is 101% responsible for that. CM Balochistan is responsible for that. جی۔ اور جو مئی، جو دگی وزیر ہستاں، صحت وزیراں ریسپانسبل ہیں، شی ذمہ دار ہیں، یہ قتل ذمہ دار ہیں۔ بالکل۔ یہ تو مئی ملک تو کس ہچ نہ گوشی نا، کس ہچ وتی آواز برز نہ کنتے، اوشا بھئی مرتا شتا، مرتا شتا، ختم۔ 20 مردم روچے مرگیں، 21 بھی چی فرق کپی۔ جی، انی باز، سیلاب ءِ توکا ما گندگ ایں، صورتحال ءَ ما گندگ ایں، ما دگہ معاملات ءِ توکا صورتحال ءَ گندگ ایں، آیا بلوچستان ءِ حکومت جو ہستیں، آ صرف وتی تفریح ءِ توکا ایں، وتی ڈنیں ملک ءِ دورہانی توکا ایں، وتی جو ہستیں، وتی ڈریسنگ، وتی گاڑی، وتی مراعاتانی توکا ایں۔ باز افسوس ءِ ہبرے۔ قدوس بزنجو تو یک عام مردمے، اکلے مزنیں سردارے، اکلے مزنیں نوابے، جاگیردارے نہ یار، آئی ءَ تو احساس بیگ لوٹی۔ چے کنگ ءَ قدوس بزنجو؟ وہ انسان ءِ توکا یک انسانیتے بی کہ بابا یک چک مرگ ءَ ہم، انسان نسل مرگیں، آئی مات ءِ درد ءَ برو کسے بچاری، آئی پت ءِ درد ءَ بچاری، بلوچستان ءِ مات ءِ درد ءَ کس نہ مارگیں، بلوچستان ءِ پت ءِ درد ءَ کس نہ مارگیں، کسی ذہن ءَ ہچ گپ نہ آئیگیں۔ بھائی، آ مسنگ پرسن آں، آ افغانستان ءَ شتگاں، آ جو استاں اینٹی اسٹیٹ آں۔ چلو بھائی، ٹھیک ہے، شمئی گپاں من، اشانا چے کتا؟ اے تو طفل معصوم آں، اشانا چے کتا؟ اشانی سرا چے چارجز جنے شما؟ بالکل۔ باز باز منتوار واجہ احمد اقبال بلوچ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، وتی جسے نقطہ نظر ءَ گوشگ ءَ بوتا کہ بلوچستان ءِ جو نیکی پروفیشن ایں، آ بھی ناکامیاب بوتا، چاہے سرکار ءِ برزا چی عبدالقدوس بزنجو چی لے کے جال تک جو استے ہمیچو بھی سرکاری ملازماں فرعون جوڑ بوتگاں، چاہے مسنگ پرسن ءِ پرابلم بہ بی، چاہے دگہ پرابلم بہ بیاں۔ بلوچستان ءِ جو استے کوئی پروفیشن تنیگتا کامیاب نہیں، چاہے استاد بہ بیاں، پیرامیڈیکل سٹاف بہ بی یا نرسز بہ بینت۔